بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات دی ݙیہاڑ ہے، 19 تاریخ ہے ذی القعد شریف دی، 7 تاریخ ہے مئی دی تے 24 تاریخ ہے ویساکھ دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ رکھ عظمت آلا دے وچ پیرا فورس نے ہک آپریشن کیتے۔ سوشل میڈیا دے اتے مظلومیت دی ہک داستان ہے، چیخ و پکار ہے۔ میں ضروری سمجھے کہ تہاکوں حقائق کنے آگاہ کراں۔ متاثرین دی وی ڳالھ کریسوں، نال حکومتی موقف وی تہاکوں ݙسیساں میں، اور اصل وجہ کیا ہے ایں سارا کھڑکار دی۔ لیکن اوں کنے پہلے ہک ارمان کرݨا ہے تساں ساریاں دے نال۔ ڈیرہ غازی خان دے وچ ہک حادثہ تھئے۔ لٹل سکالر سکول ہے، ہک نجی سکول ہے، پرائیویٹ جن سکول ہے، اوندی چھت ڈھے پئی ہے پڑھدے ہوئے ٻالاں دے اتے۔ تے ٻال جیڑھا ہے او ملبے دے تلے آ ڳئے، ملبے کوں ہٹا گھدا ڳیا، ریسکیو دیاں کارروائیاں مکمل کر گھدیاں ڳئن۔ چار ٻال جیڑھے ہن او شہید تھی ڳئے۔ ٹیچر سمیت 19 ٻال جیڑھے ہن او زخمی ہن۔ ہݨ بعض ہوندن حادثات اللہ دی کرݨی ہوندی ہے، تھی ویندے، لیکن اے غفلت ہے، 100% غفلت ہے۔ تساں اے تصویر ݙیہدے پیو، سکول دی چھت دے اتے انہیں کم کرواوݨ شروع کیتے۔ انہیں سوچے ریت کم آندی ہے، سلاں کم آندیاں، انہیں کوں ڈھو تے ہکے واری چھت دے اتے چا رکھو۔ کجھ تقریباً ݙسے میں ٹرک ریت دا جیڑھا ہے نا، او ڈھوا کریں چھت دے اتے رکھوا ݙتے نے۔ اے تساں مٹی ݙیہدے وی پیو، حالی وی لاتھی ہتھی، جیڑھی چھت ڈھے پئی ہے، اوندے آلی ریت جیڑھی ہے، او تلے ڳئی ہے میں، باقی لاتھی ہتھی، سلاں وی لاتھن تھیاں۔ انہیں کوں کہیں مشورہ نہیں ݙتا یا عقل کہیں دے نہیں کم کیتا کہ بھئی اے آر سی سی چھت نہیں، اے ٹائل ٹیئر آلی چھت ہے، ایندی مناسب وزن چیسی ہک حد تک۔ تساں جو پورا ٹرک ریت دا ونڄ کریں اوندے اتے رکھ ݙتے، او کتھوں چیسی؟ اوں لامحالہ ڈھاہݨا ہا اور اے حادثہ رونما تھی ڳئے۔ پرائیویٹ سکولیں آلیں کوں صرف فیساں چاہیدیاں، ٻئی کہیں چیز ݙو کوئی توجہ کائنی۔ یا انتظامیہ ہووے، او انتظامات دا جائزہ ہی کائنی گھندے کہ تھیندا کیا پئے۔ جیڑھے ویلے حادثہ تھی ویندے، میں ارمانی ایں ڳالھ دے اتے ہاں کہ ہک خاتون جیڑھی ہے نا، شودی روندی ٻیٹھی ہئی۔ اوں آکھیا، اساں منتاں مراداں من کریں، اللہ تعالیٰ کنے دعائیں منگ منگ کے ہک بیٹی ساکوں اللہ تعالیٰ نے ݙتی ہئی۔ 10 سال دے بعد اساں او ٻال سکول وچ پڑھیندے پئے ہاسے، اڄ اوہا ٻال ہی انہاں دی غفلت دا شکار تھی ڳیا۔ تساں اندازہ لا سڳدو ایں ݙکھ دا، ایں کرب دا۔ اللہ تعالیٰ انہاں کوں حیا ݙیوے، فیسیں گھنݨ واسطے چھتے تھئے ودے ہوندن۔ لیکن اتنی عقل انہاں دا کم نہیں کریندا کہ انہاں نے فرشتے جیڑھے ٻال پیو ماء تیار کر کریں تہاݙی ذمہ داری دے اتے سکول وچ چھڑیندے، انہاں دے کجھ حقوق ہن، انہاں دی وی نگرانی تہاݙے ذمے وے۔ اے چھوٹی جئی غفلت کیتی ہے، کتنا گھریں کوں اجاڑ ݙتے وے۔ میں دعا منگدا کہ انہیں شہداء پھل معصوم ہن جیڑھے، انہاں دے ورثاء کوں صبر جمیل عطا کرے اور آئندہ ایسے حادثات کنے جیڑھے نا محفوظ رکھے۔ ہݨ ڄلدوں رکھ عظمت آلا آلی ڳالھ آلے پاسے۔ سوشل میڈیا دے اتے ہک شور ہے، مظلومیت دا ہک مطلب ہے، تاثر ݙتا ویندا پئے، دھاڑ پٹاڑ ہے، لوگیں دیاں جاہیں سٹیاں ڳئن، سارا کجھ کیتا ڳئے۔ ہݨ پہلے تاں میں ضروری سمجھیندا تہاکوں متاثرین ہن جیڑھے انہاں دی ڳالھ کروں چا۔ اے لوگ ایں سرکاری زمین دے اتے سن 1962-64 کنے آباد ہن۔ اے بالکل اپݨے ملخ آلی کار اتھاں ٻیٹھے ہن، انہیں جاہیں بݨا ݙتے ہن، انہیں اتھاں پیٹرول پمپ بݨا ݙتے ہن، سارا کجھ کر ݙتے ہن۔ اے زرخیز ترین زمین ہے، ایندے اتے تمباکو تھیندے، انہیں فصلاں چاچن، کھادن، سارا کجھ کیتے نے۔ 70 دی دہائی کنوں یعنی کہ ٻیٹھن تے آپ اندازہ لا گھنو، 50-56 سال کنے اے لوگ آباد ہن۔ اچھا، پہلی ڳالھ تے اے کہ جیڑھی چیز پرائی ہے، او پرائی ہے، کہیں ویلے وی ݙیوݨی پئے ویسی۔ لیکن یا انہاں دا پروگرام کائنا، یا انہاں دی سوچ کائنا ہئی۔ میں دراصل ایں سارے سلسلے دے وچ ذمہ دار قرار ݙیساں سیاستدانیں کوں۔ اے ہر پھرے اڳوں آ ویندن۔ اے نہ کرو سئیں، انہاں لوکیں کوں بے تیڑ نہ کرو سئیں، ایں فصل تے نہ گھنو سئیں، اڳلی فصل تے گھنو سئیں۔ اتھاؤ انہاں دی جیڑھی ہے نا آس، او ہک ٻدھیج ویندی ہے اور او اپݨے آپ کوں سیف سیکیور جیڑھا ہے نا محسوس کرݨ پئے ویندن۔ ایہو کجھ انہیں غریبیں دے نال تھیندا ہے۔ ہݨ انہیں دا گلہ ہے کہ ساکوں ݙسایا نہیں ڳیا، ساکوں پہلے ݙسے نہ چا۔ اچھا، اساں کنوں زمین کھسیندے پئن، اساں اتنی عرصے کنے ایندے اتے ٻیٹھوں تھئے، او ساکوں چا ݙیون۔ جیڑھی سرکاری فیس ہے، مٹا ہے، لیز ہے، جیڑھی ہے، او اساں کنوں چا گھنن۔ اساں کوں بے تیڑ نہ کرن یا ساکوں کوئی متبادل ݙیون۔ اے انہاں دے مطالبات ہن۔ جبکہ صورتحال ایندے بالکل برعکس ہے۔ ہک قانونگو عہدے دا بندہ جیڑھا کل آلے آپریشن دے وچ موجود ہا، میں اوندے کولوں حال احوال گھدم کہ یار ڳالھ جو کروں اساں، کوئی صحیح صورتحال دا پتہ تے ہووے۔ اوں آکھیا سئیں ڳالھ اے ہے کہ اے 4 مربع زمین اتھاں، 100 ایکڑ یعنی کہ اے ہے پاکستان ٹوبیکو ریسرچ انسٹیٹیوٹ دی، یعنی تمباکو دے اتے جیڑھا ادارہ ریسرچ کریندے، تحقیق کریندے، اے اوندی زمین ہے۔ انہیں اے زمین حکومتی پروسیجر دے تحت جیڑھی فیس مقرر ہے یا حکومت کیتی ہے، مٹا سمجھ گھنو، اوندے تحت انہیں معاہدے دے تحت گھدی ہے حکومت کنے۔ اے مسلسل ویٹ کریندے پن 10، 15 سال کنے کہ اے زمین اساکوں ہینڈ اوور کرو، اساں اتھاں تمباکو کاشت کریسوں، اوندے اتے ریسرچ کریسوں، جدید طریقے نال تمباکو دی زیادہ پیداوار کیویں گھدی ونڄ سڳدی ہے، یا کوئی سیڈ جیڑھے ہن اساں نویں بݨاوݨ دی کوشش کریسوں۔ اوں سلسلے اساکوں ہݨ زمین دا قبضہ ݙتا ونڄے۔ میں جیویں تہاکوں ݙسے، جیڑھے ویلے کارروائی تھیوݨ پوندی ہئی، سیاسی لوگ مداخلت کر کے، ووٹ ہوندن نا انہیں دے، مداخلت کر کے سسٹم کوں رکوا ݙیندے ہن۔ عوام ہوں بھلیکھے دے وچ کھڑی ہئی۔ لیکن ایں دفعہ انہیں کیا کیتے؟ کیس کیتے سینٹرل ممبر بورڈ آف ریونیو کنے، اتھوں انہیں او کیس جیتے۔ کیس جیتݨ دے بعد انہیں اپݨے آپ کوں محفوظ کرݨ واسطے وزیر اعظم پاکستان the order گھدے کہ بھئی اے زمین جیڑھی ہے انہیں کوں واگزار کروا ݙیو، انہیں کوں ہینڈ اوور کرا ݙیو، جیڑھے لوگ ہن انہیں کوں بے دخل کر ݙیو۔ سرکاری بندے دا موقف اے ہے کہ 2 مہینے پہلے انہیں لوگوں کوں نوٹس جاری کیتے ڳئے کہ تساں جیڑھی زمین دے وچ فصل راہی کھڑو، اینکوں چا گھنو، سانبھ گھنو، اوندے بعد اپݨیاں چیزاں، قیمتی سامان، مال مویشی، انہیں کوں کتھائیں جتھاں مناسب سمجھو شفٹ کر گھنو، اے زمین خالی کرݨی ہے۔ اوں نوٹس دے ملݨ دے اتے انہیں لوگیں دھیان نہیں ݙتا۔ 15 ݙینہہ پہلے حکومتی موقف اے ہے کہ اساݙے کولوں ویڈیوز ہن پیاں، ثبوت ہن پئے، اساں سرکاری گاڑی دے اتے سپیکر لا کے انہاں ایریاز دے وچ اعلانات کروائن کہ بھئی 15 ݙینہہ دے اندر تساں زمین خالی کر ݙیو۔ ولا وی انہیں لوگیں کوئی عمل نہیں کیتا۔ 3 ݙینہہ پہلے اسسٹنٹ کمشنر صاحب کرین گھن کے ڳئن، کوئی روڈ دے نال کوئی چھپر شپر ایویں علامتی طور دے اتے، مطلب لوگیں کوں احساس ݙیواؤں کہ بھئی ہݨ ایکشن کریندی ہے حکومت۔ اے ݙکھائے نے، لوگیں کوں سمجھائے نے کہ بابا تہاکوں سویل دا آہدے کھڑوں، اے زمین جیڑھی ہے اساں ݙیوݨی ہے، وزیر اعظم پاکستان دا حکم ہے، ولا ہک عدالت دا جیڑھا ہے نا او آرڈر ہے ساکوں، اساں اے واگزار تساں کنے کرواوݨی ہے۔ ول آئن 3 ݙینہہ، 3 ݙینہہ دے بعد جیڑھا ہے نا، ولا اے جیڑھا وزیر اعظم پاکستان ہے یا او بورڈ آف ریونیو جیں فیصلہ ݙتا، او ہک رپورٹ منگدن آفیسران کنے، ہاں بھئی کیا بݨیا؟ انہیں کوں ولا آوݨا پئے ڳئے ایہو کم کرݨ دے واسطے۔ 30، 40 سرکاری ملازم ہن، کرین ہے، ٹریکٹر ہا۔ انہیں دا پروگرام اے ہے کہ بھئی تھوڑا ٻہوں علامتی طور دے اتے کوئی چھپر، کوئی جیڑھے فضول مطلب کوئی جاہیں ہوسن، انہیں کوں سٹیسوں، گریسوں۔ تے جیڑھی زمین ہے، زرعی زمین، اوندے اتے ہل مریسوں سرکاری ٹریکٹر نال۔ اے لوگ کوئی 1000 دی تعداد ہجوم کٹھا تھی ڳئے۔ انہیں اسسٹنٹ کمشنر، قانونگو، ایسے سرکاری افسران کوں دھیریں بھیݨیں دے مندے کڈھن۔ چھتوں اپݨے دے اتے چڑھ ڳئن، اتھوں سلہیں مارے نے انہاں کوں۔ ٹریکٹر جیڑھا ہل مارݨ آیا، اوندے ڈرائیور دے اتے اتنی تشدد کیتے نے کہ او ہسپتال داخل ہے۔ پاکستان ٹوبیکو بورڈ دا جیڑھا ڈائریکٹر ہا، اوندے اتے اتنی تشدد کیتے نے کہ او بے ہوش تھی ڳئے۔ ہک ٻیا ٹوبیکو بورڈ دے افسر دے اتے بے پناہ تشدد کیتے نے۔ متعلقہ جیڑھا پٹواری ہا اوں موضع دا، اوندے اتے تشدد کیتے نے، او وی ہسپتال داخل تھیا پئے۔ اچھا، میݙا ولا سوال ہا اوں افسر کنے کہ سئیں اے ݙسو، انہیں لوکیں کوں زمیناں ملیاں تے لیز دے اتے پیاں ہوسن، پٹے دے اتے؟ اوں آکھیا سئیں بالکل ملیاں پیاں ہن انہیں کوں، لیکن انہیں اڄ تک ایں مد دے وچ گورنمنٹ the face 1 روپیہ نہیں ادا کیتی۔ آبیانے نہیں ݙتے، او جیڑھی مقررہ مطلب فیس ہوندی ہے پٹے دی، او وی جمع کر نہ کرائی۔ او آہدے اساں 25، 30 آدمی ہاسے، ایݙو 1000 آدمی دا مجمع تھی ڳئے، انہیں روڈ بند کر ݙتے، ولا اساں جیڑھے کیا کر سڳدے ہاسے؟ بالآخر آپریشن کوں ملتوی کیتے سے۔ لیکن انہیں لوگیں کوں اگر اے بھلیکھا ہے کہ اساں ایویں ہر پھیرے انہیں کوں تڑا چھوڑیسوں، اے ممکن کائے نہیں۔ اے ڳالھ ہے کہ ہݨ جیڑھا آپریشن تھیسی، او بے رحمانہ ہوسے وے۔ تساں جیویں وقت گھنا ݙتے تہاکوں، ایم این اے عمار خان لغاری نے انتظامیہ کوں ریکویسٹ کر کے ترائے ݙیہاڑے پوسٹ پون کرو، لوک تاکہ اپݨے چیزاں جیڑھے ہن او چا سڳن، کڈھ سڳن۔ ترائے ݙیہاڑ انہیں دے آکھے دے اتے روکے ایں چیز کوں، لیکن اے زمین انہیں گھنݨی ہے۔ اڄ میں ݙیہدا پیام سردار شیر علی خان دا بیان آیا پیا کہ اے زمین دے اتے غریبیں دا حق ہے، میں کہیں کوں قبضہ نہ کرݨ ݙیساں۔ ایندے اتے میں تبصرہ نہیں کریندا کہ اے کس قسم دا بیان ہا۔ اللہ تعالیٰ خیر کرے۔ ہک جیڑھا ہے نا، پرائی چیز دے اتے ݙڈھپ نال قابض تھیوݨ، اوندی کم از کم میں حمایت نہیں کر سڳدا۔ ہاں، کوئی گنجائش حکومت کنے بݨدی ہے تاں انہیں غریبیں کوں ڈسٹرب نہ کرن، ݙیون، گھنن انہیں کنے، ایہو تلا زور بھر کرے انہیں کنے جیڑھی گورنمنٹ the face ہوندی ہے، اوندی ادائیگی کوں یقینی بݨاون، انہیں کوں ٻہݨ ݙیون۔ جے پاسیبل کائے نہیں، جیویں میں ݙسیا سینکڑاں مربعے ہن انہیں دے، انہیں کوں ابلائج کرن، سیٹل کرن کہیں جاہ دے اتے، اتنی زمین انہیں کوں ݙیون کہ او گھر بݨا کرے اتھے ٻہہ تھیون۔ اللہ تبارک و تعالیٰ میݙے پاکستان دے اتے رحم کرے، پاکستان دے لوگیں دے اتے رحم کرے۔ تساں ساریں دی خیر ہوئے، خوش ہوو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔